Pirs pirs ez ke bes mesela denkim tiştê nedixwazim û ضمن الادبيات مثلا têkevin edebiyat ke em Kurd ke ey Mesîhî wala İslam و çi fêde ji qedîme kirî ke Kurdo wala İslam û çi fêde li qedîme kirî ke Kurdo. Yani hêro ebin Mesîhî و çi ji me re qedimandî ke em Kurd مخلصن و هن آونه ام دغوزه في تشتن و تشتن طبعا نكوت انسان كرد تدكافي نقاش انه بحيث نكوت دان ذكر محمد بشيرو خالكي ذكر اسلامته يعني هاو مش كريجي يعني اره اره هاو محمد ام وادبن قلت مجرد انسان که تاسول خوندی نقاشی تب خلکه رو مثلا تب کیفی خواه تنیل خلق رأی خو بده. تنیل خلق تجي انا كنت منبر كوچک جام تاي تدبي كب ايمه به نه به ايوانو به يعني لا اما ما خو از هاتمه از هاتمه رسالك بمرايا کنزك بمرايا از دخوازم بواگینم پیشه و بکم. از نخوازم یک کار خبر سر و چشتی بکه نخوازم واکی نکو یک در هم خبر رو بکه. و چشتی نخوازم. نه خبر نه خبر. بروکی بروکی نه خبر. قلب هلو مارو انسانك كي تشتكي صفحة خوشة كيف فيدوك جملات بك فيدوك ياك ملات ببي. پر طريقات هانا مثلا مارو كي تيك توك او بك خرو مثلا شهرة شيء كي تشتنانا پر طريقات هانا. طبعا نو دل ام قل شهرة دقار نو هانا زمان شهرة كي تشبكو ام قل شهرة دقار نو مثلا وقت وقت تشتي داندك مثلا بري في مقطعك تادي ياكي فقراب كرمانج رو دارك هابت دبي اسبابي هاتشي ملك دبي اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله. تاقوف تاقوف فرهافو ايوار تشورها اشهد ان لا اله الا الله. يعني الشاهد من خدای یکه. شاهد من. شاهد دبيتش سؤال سؤال سؤال. شاهد دبيتش نعم مش مسألة نيتن دار. ايدن دبيتش نفس نفس الديني واجب يا مسألة. لا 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 بس كان قيمة ديني وليكي بس كان. تادي مريم لا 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 بس كان بس كان. تادي مريم بحول بي بأولي بدون أو. تادي بس كان بس كان. نا ايتا ايتا كتابة قرآن دبي مريم بحول بي ناز ودبي إيه. اشهد مش مسألة مرة باشش دبي أشهد إن محمد رسول الله. طب محمد ديت بتشعب رسول الله. فر لا فر بتعرف مفركري نعم مفركري. وش مريم العذراء دخاودو ديت من مسيح ديت من جيب شعبو ديت خلص. إيمان بيبي ما كتابة جند خان دبي حسك. قلت كي واره كيف شهيد من بتشتابن كاسي نادي مريم بحول بي ولا بحول نبي كاسي نادي انه عيسى كاسي كتاب انا كتاب قل سر شاهدن. اي اي كتابي قرآن جيوز مش اشهد خدا بخواب بود. قل من خدا بخواب موسی رو بود گویاز میشکه گویاز میشکه نج نسلی حوا یکی که ورو پل سری و شیطانی نهوجی مسیحه. ج نسلی حوا خود. ج مريم العذراء جي چیزی کی ودا تشتي تشتي از بروكي خود غوزم. ابا نبوة از ددم. تا نبوة که ددم تا بری مسیح حضرت تشتي غوزم تشتكي هذا غوزم. تكي نقاش كي تكي قلب. هرو ياك تشتكي خو محتوى كي دو دخي. از بمحتوي خو تاني دانكم سر مسيح تاني دانكم. از كي خالكي انا خو سر خدای دانكن ايوه وانا دي فكرنا احباب خدای. که انت ما به ما دوري اي خو لما فرط كي واش واش. وين ديني عرب ودنا عرب وحطوا عرب بقى بتاع تنا قلا صار خزمجي لجام عرب وتشي لجام عرب. مثلا از از كرمانجم مثلا نعم. و از بیم نام اختیار کردینی خو اسلام هاتم خلق کردم. اجدادی متدابی و اسلامی ما که کرمانج ام گی بین وان ام ملتزم من بالديني اسلامات سادي ساد کسی ملتزم بدانه تبزور الشهور تبجن كراتك بزوجه تدومج تسيرك تفرب علت كمرو بزوجه وبتار زوجي هاو جناي كي بتار رمبه اك اك خدمتي تاكي نو خدمت تانو كي بتار بيس بلان تاو بزور اكريكي يا جوان نكو جوان جوان انا تشتكي هنا بكم هنا معك. تا چه خوندي حق تو مرة به هنا بك شريعات خوندي تا خوندي تا تشتك نكو قله نكو تدار نفس نقوشي پیغمبر. قله طب خو پیغمبر نقد دكي طب محمد نقد دكي وطب خو سر وي اسلوبي دماشي. تاجو محمد قله بس داقوك از دانكم بوش تدانكم. مش طبعا جناكم سريكات. اه دانكم. نو مثلا تجدو بنجاكري سريمه. مناكري تاج تحرك نكو قله دكي نكو محتوي خرم بك مثلا ت نهر إساءة محمد دينيوليك دينيوليك جامتا تشعرض هانا. نكورو اسكي مثلا شركاتك موكيني فادكم او شركاتك فلون تشتي. از محتوي خود عندك مثلا جام مرسيدس ندارم سر بي ام عندكم بي ام نارنده. هرو تك تك محتواك دانك تك تشتكي دانك تك ديني خو. Na na gotine. Yaş yaş. Me berê BM dojût atar dibim şêro BM me kir. BM tim xero dibe. Mişkilî te nego te çi te te mehtewî xwe rim bike. Te ser tiştî xwe tanê den ke. Te ser diyonetî mesîhiyê bê war mesîhî onoy onoy onoy. Ez pê muxtanê eme لانی gile birokî min. Nego ta safî 80 xwendî ne. Çi biye? 8 şeş gile atar tişka bim. 6 milyon. Almanya tekmile ke bes kin bes kin. 4 5 milyon 4 5 milyon İslam hene her yekî dekatra verona her yekî vero vero ew معقول تلبونو گیو فهمون تر. لكن انا نه از فهمونه كتاب فهمونه خدا فهمونه. تم مرة ما بت كتب اعتراف نوكم ناوي ناوي ناوي. خالص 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 مسألة بقرن وهار تريني خوسك خالص. خلاص يعني خوش ناكم كتاب که اعتراف ناکه خلاص امنی خوش ناکن. ایب کتاب فهم دکه دخوینه در بیرون وره نقاش که مرا. ده کتاب اعتراف ناکه.